آ، آ۔ ایݙے آ، ایݙے، ایݙے کیتے آ۔ اتھاں کھلو، اتھاں کھلو۔ ایݙے دھپ اچ کݙے ویندے وے، رنگ کالا تھیندے۔ ایݙے آ، ایݙے چھاں اچ کھلو۔ آ، آ، آ۔ اے ٹھیک ہے، اے سیاݨا ہے۔ آ، آ، آ۔ آ۔ کھمدو، کھمدو، رڄ رڄ تے کھمدو۔ اݙے ایویں کرو۔ ہاں، بھائی چملا کھاوݨ والی جاہ تے آن ٻہندے وے۔ کھاؤ، کھاؤ، سارے رل رل تے کھاؤ، رل رل تے۔ آ، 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 آ۔ ایݙے آؤ، حالی کائنی اݙیندا پیا۔ جئیں ویلے اݙیندا، اوں ویلے اݙدے نہیں وے۔ جئیں ویلے کھاوݨ the time ہوندے، اوں ویلے اݙݨ پئے ویندو۔ کھاؤ، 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 شاباش۔ اللہ تیرا شکر ہے۔ او نظامݨا۔ کیا ہے؟ او ایݙے تاں آ یار۔ کیا تھی ڳئے؟ کوں کھواوݨ تاں ݙے۔ بھکھے ٻیٹھے ہن سویر دے۔ اوئے یار، سارا ݙینہ لڳا رہندے کبوتراں دے نال۔ او معصوم پکھی ہے، بکھ لڳدی ہے انہیں کوں۔ آپاں کوں کائنی لڳدی، آپاں کائنی سے روٹی منگ گھندے۔ آپ توں ہک دفعہ کھمدی، انہیں کوں چھی دفعہ کھویندی توں ݙینہہ دے وچ۔ تے او کھمدن نا، انہیں کوں بکھ لڳدی ہے تاں کھمدن، نہ کھاون تاں میں نہ سٹاں۔ اوئے تاں اتنی بھی انہیں کوں بکھ کائنی لڳدی جتنی توں کھویندی انہیں کوں۔ بکھ لڳدی ہے، تیکوں کائنی لڳدی؟ آپ تاں چھی چھی روٹیاں پی ویندی، پتہ کائنی لڳدا۔ اوئے یار، بھلا کیا ہے، بھلا کھا ویندوں تاں۔ اپݨے داݨے نا، اپݨا سارا کجھ ہے۔ بھلا آپ پکیندے کھاݨوں، بھلا ہݨ جیڑھے حالات تھئے پن اڄ کل۔ آپ جو روٹیاں پکیندا کائنی تے ونڄ تے بھڄائی کوں منا وا، کیوں نہیں وی گھن آندا اوکوں؟ اوئے یار، بھڄائی تیری دی تاں زیادتی ہے۔ ہوں کوں کوئی کم چا آکھو، اے کم میں نہیں کریندی، اے کم میں نہیں کریندی۔ ہݨ جیں ویلے کݨک کپیندی پئی ہئی، تے میں اوکوں آکھیم، یار، کݨک کپوا چا توں ساݙے نال۔ میں نہیں کپویندی، میں کالی تھی ویساں، میں ایں تھی ویساں۔ او یار، گھر دے کم توں نہ کرسی تے ٻیا کون کریسے؟ کوئی ٻاہر دا رنا تے کریسے نا۔ تے ایہا ڳالھ پیار نال آکھی کر نا، ہر ویلے تاں اوکوں دسی کھڑی، منٹ بعد تاں کوئی نہ کوئی لڑائی پڑا گھندی تے اوکوں کٹیندی میݙی بھڄائی کوں۔ ہیں سانگوں چنڳا کریندی ہے تیݙے نال۔ ہیں تیری ساکوں کم دا رگڑا آ ڳئے، ساری کݨک خود کٹݨی پئے ڳئی ہے۔ آپ دی چھالے نکلے پن ساݙے تاں۔ بھڄائی تیری، او چار ٻکریاں نی، انہیں دا گھاہ نہیں کپیندی۔ تے توں کیڑھا گھاہ کپیندی؟ گھاہ تاں توں میݙے کنوں کپویندی۔ اوہ تھوڑا بندہ آپ کم کر گھندے، سارا کم تاں ہوندے کنوں توں کرواوݨ پئے ویندی۔ اے تھوڑی مدد ہوندی ہے، او روٹی پکا ݙیندی ہے، برتن مانج ݙیندی ہے، کپڑے دھو ݙیندی ہے، سارے گھر دی صفائی کریندی ہے، تھوڑا کم ہے؟ ٻیا کون کریسے کم؟ توں وی کریندی، میں وی کریندا، او وی تاں کریسے نا کم یار۔ تے گھر دے کم انہاں کوں کرݨ ݙتا کر، توں گھر والے کمیں توں علاوہ اوں کوں ولا کٹیندی کھڑا تے کم ہی کرویندی کھڑا۔ یار، جیں ویلے میرے سامݨے ٻولیسے نا، میکوں لڳدی ہے کاوڑ۔ میں ہی ساہݨ کوں جنہاں کٹینا۔ اچھا، کوئی ڳالھ نہیں، توں ونڄ، ونڄ تے سس کنوں معافی منگ گھن، او ولا تیݙے نال بھیڄ ݙیسی۔ او یار، توں تاں ڄاݨدا نا میری سس کوں، او کیہو جی ہے۔ میں پتہ کیا آہداں، توں ونڄ پیا، تیری ڳالھ سس میری منیندی وی ہے۔ نہ، میں نہ، میں نہیں ویندا۔ او میرے نال میری ڳالھ منیندی تاں توں کیا آہدی پئی، میکوں ولا او مارے؟ میں نہ، میری عزت بڑی کھڑی ہے۔ ݙیکھ، میرا بھرا نہیں، میرا سوہݨا بھرا۔ میں ویساں نا، میرے ولا ڳل پئے ویسے یار۔ ولا کم ودھ ویسے توں۔ میں آہدا توں ونڄ پیا، میرا بھرا نہیں سوہݨا۔ میں وی نہ؟ ہاں۔ میں انہیں کوں کیڑھی ڳالھ کریساں، کیا آکھساں انہیں کوں؟ توں کجھ ہی نہ آکھیں، او جیڑھی ڳالھ کرن نا، توں آکھیں ہاں جی۔ میں کیا آکھاں؟ ہاں جی۔ ٹھیک ہے، میں انہیں کوں آکھساں ہاں جی۔ جیڑھا کوئی پچھسن میں آکھساں ہاں جی۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے میرا۔ ہاں، ٹھیک۔ میری ڳالھ سݨ، دھیریں اپݨے گھر سوہݨیاں لڳدین، ماء پیو دے گھر سوہݨیاں نہیں لڳدیاں۔ میݙا مشورہ اے ہے جو ہونکوں گھر واپس بھیڄ، چنڳی ڳالھ کائنی۔ تیکوں میں کتنی دفعہ آکھے، توں چپ کر تے ٻیٹھا کر۔ سݨی، تیکوں وچ دی ڳالھ دا پتہ کائنی۔ میرا دل کائنی آہدا میری دھی اپݨے گھر وسے۔ بس سئیں، میں اے نہیں آکھیا۔ او ٹھیک ہے، ہݨ توں بجائے اونکوں اپݨے گھر بھیڄݨ دے، بھیݨ دے گھر بھیڄ ݙتی اٹھ ݙیہاڑے کیتے۔ نہ، تے ول کیا تھی پیا؟ ماسی ہے، ماسی دے گھر ونڄ تے ٹکی ہے تاں کوئی جرم تاں کائنی تھی ڳیا۔ جرم دی ڳالھ کائنی، میرا مشورہ ہے سئیں، ناراض کیوں تھیندے پئے ہو؟ میں تاں اے آکھیم جو بھئی دھی اپݨے گھر چلی ویسے، اے چھوٹے موٹے جھیڑے جھڳڑے سال پئے دے ہوندے رہندے نے۔ اپݨے مشورے آپ کول رکھ۔ سݨی، پہلے وی تیݙے ہی مشورے دی وجہ توں نا ہوں چندرے کوں دھی پکڑ تے ݙے ݙتی ہے۔ ہوں منحوس دے کم ݙٹھے نی، روز رن کوں دھسی کھڑے، روز اوکوں کٹی کھڑے۔ اے سارا کجھ تیݙی وجہ توں تھئے۔ تے اڄ کنوں بعد توں گھر دے کہیں معاملے اچ کائنا ٻولیسیں۔ چپ کر تے تماشا ݙیکھ ٻیٹھا۔ جیڑھا کجھ کریساں، میں کریساں، بس۔ بس سئیں، میں تاں صرف تہاکوں خالی مشورہ ݙیندا پیا ہاں۔ میں تیکوں آکھے نا، اپݨے مشورے اپݨے کول رکھ۔ چپ کر تے ٻیٹھا رہ، بس۔ جیڑھا کجھ کریساں میں آپ کریساں، ایں گھر اچ ہر فیصلہ میݙی مرضی دا تھیسے۔ چلو سہی، چلو کوئی ڳالھ نہیں، جیویں تہاݙی مرضی آوے، نوکر کی تے نخرہ کی۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ماسی؟ ٹھیک۔ کیا حال ہے پتر، ٹھیک ہے؟ سائیکل تے آئے وے؟ ہاں جی۔ تیکوں آکھیم نا، چپ کر تے ٻہہ۔ او سہی، میں حال احوال گھندا پیا ہم سہی۔ نہ، میں مر ڳئی ہاں، میں ایندے کنوں حال احوال نہیں پچھ سڳدی۔ وݙا آ ڳئی پچھݨ والا حال احوال۔ چپ کر تے ٻہہ۔ تیکوں آکھیم نا جو تیں گنگا بݨ تے ٻہݨے۔ جیویں ہوندی بے عزتی کریندی ٻیٹھی ہے، ایویں میݙے والے پاسے نہ ولدی آوے۔ پر ساکوں کیا؟ اساں ہاں جی توں تے ڳالھ نہیں کرنی، کیا بے عزتی کرواوݨی ہے؟ ابا کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ہاں جی۔ طبیعت شبیعت ٹھیک ہے؟ ہاں جی۔ گھر والے سارے ٹھیک ہے نی؟ ہاں جی۔ پتر لسی پیسیں؟ ہاں جی۔ اچھا۔ ہاں پتر۔ پتر ٻئی لسی ہووے؟ ہاں جی۔ پتر ٻئی ہووے؟ ہاں جی۔ ٻئی ہووے؟ ہاں جی۔ پتر ٻئی ہووے؟ ہاں جی۔ ٻئی ہووے؟ ہاں جی۔ اے کݙے ڳئے؟ اے بھڄ ڳئے۔ او منحوسا، تیں کجھ آکھیا ہوسے، اوکوں بھڄا ݙتی۔ تیکوں کتنی دفعہ آکھیم جو چپ کر تے ٻیٹھا کر۔ سݨی؟ سئیں، میں تے چپ کر تے ٻیٹھا رہ ڳیا، ݙٹھیم ٻیٹھا۔ چپ کر تے، جے میں پتہ کائنی نا، میں ڄاݨدی کائنی نا تیݙی عادت۔ چندرا نہ ہووے تاں مہمان کیا سوچیسے؟ پتہ نہیں کیا ہونکوں آکھی جو بھڄݨ دی کیتی اس۔ سئیں، اے لسی میکوں چا ݙیو ہݨ۔ میں تے جو گلاس تیرے سر اچ ماراں، میکوں ݙتی ونڄو، شکل ݙیکھ لسی پیوݨ والا۔ ایویں جو رکھا نا، ناسا بند رکھا۔ او کیا ہے، کلھا کیوں آ ڳئی؟ کتھے بھڄائی تیری کتھے ہے؟ کتھے بھڄائی؟ ہاں۔ خالی اوں پاسے ڳالھ ہی کائنی ڳئی۔ جیڑھا میکوں آکھے ہاں جی کر ٻیٹھا۔ اڄ تیݙی ہاں جی۔ توبہ۔ پر اسی میں کرونا بلا تھئی ودی ہے۔ اے دھاڑ وے۔ تیݙی ہاں جی اڄ میݙا ڈھڈ پھڑیندی آئی۔ کیویں؟ اے، میں ونڄ تے ٻیٹھا۔ ماسی میکوں آکھے لسی پیسیں؟ میں آکھیا ہاں جی۔ او لسی پلائس، میکوں آکھے ٻئی پیسیں؟ میں آکھیا ہاں جی۔ ایویں میں ہاں جی کیتے ٻیٹھا، او میکوں پلائی رکھیس۔ اوئے یار، اچھا ڳالھ سݨ، ہک دفعہ ول ونڄ پیا میݙا۔ نہ، میں نہیں ویندا۔ ہلی او ٻیا گلاس بھرݨ ڳئی ودی ہئی۔ میݙا بھرا نہیں چھوڑݨا، بھلا ہک دفعہ ݙیکھ۔ میں آکھساں کیا؟ ہاں؟ کیا آکھساں؟ توں پتہ کیا آکھی ہݨ؟ ہاں۔ ہک دفعہ آکھی ہاں جی، ہک دفعہ آکھی نہ جی۔ ہاں۔ ہاں۔ ہک دفعہ آکھساں ہاں جی، ولا آکھساں نہ جی۔ نہ جی۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، میݙا بھرا۔ میݙا چھوڑا۔ شاباش۔ ہاں جی، نہ جی۔ ہاں۔ ٹھیک ہے، پھر بہن تے آویں ہݨ۔ ہاں۔ پتر آ ڳئی۔ ہاں جی۔ لسی پیسیں؟ نہ جی۔ شکر ہے، اڄ تاں بچ ڳیوسے۔ ابا ٻئی سب خیر خیریت ہے نا؟ ہاں جی۔ بھرا ٹھیک ہے؟ نہ جی۔ کیوں، طبیعت خراب ہے؟ ہاں جی۔ اچھا، گھر ہے؟ نہ جی۔ ہسپتال چا ڳئے نس؟ ہاں جی۔ بچ تاں پوسے؟ نہ جی۔ کیوں پتر، ݙاڈھی اوکھی حالت ہے۔ ہاں جی۔ ڈاکٹر کوئی تسلی ݙتی ہے؟ نہ جی۔ اچھا، ڈاکٹر جواب ݙے ݙتے؟ ہاں جی۔ ہائے ہائے، بچݨ دی کوئی امید ہے؟ نہ جی۔ واپس گھر چا آیو؟ ہاں جی۔ ہݨ کجھ الیندا ٻلیندا پئے؟ نہ جی۔ ہائے ہائے، آخری ساہ ہے۔ ہاں جی۔ تھی ڳئے سئیں، کیا تھی ڳئے؟ ساݙا ککھ نہ رہیا وے، اساں برباد تھی ڳئے۔ کیا تھی ڳئے، کیا تھی ڳئے؟ ݙیکھ تاں سہی، تیرے ڄماترے دا حال برا وے، اوندے آخری ساہ وے۔ اوئے ساݙا ککھ نہ رہیا وے، اساں لٹیج ڳئے۔ تسلی کر، تسلی کر۔ او دھاڑ وے۔ ہائے۔ اڑیے تیں کیا ݙساں ڑی، میݙا ڄماترا مردا پئے، اوندے آخری ساہ وے، دھاڑ وے۔ تسلی کر، تسلی۔ بھڄ جلوں، آپاں بھڄ آ، دھاڑ وے۔ اوئے کیا تھی ڳئی؟ اوئے ساݙا ککھ نہ رہیا۔ اے تاں چنڳا بھلا ٻیٹھے۔ ہاں؟ ہائے میں صدقے، میرا پتر توں ٹھیک ہے نا؟ کیا تھی؟ طبیعت تیری ٹھیک ہے؟ ہاں، ہاں، ٹھیک ہے طبیعت میری۔ کیا ہے تہاکوں؟ او تیرے بھرا آکھیا کہ اوندے تاں آخری ساہ ہے نا۔ اوکوں تاں ہسپتال چوا ڳیا سے۔ کہنا۔ ٹھیک ہے نا میرا بچہ؟ ہاں، میں تاں ٹھیک ہاں، تہاݙے سامݨے ٹھیک نہیں کھڑا میں۔ او منحوس کوں سݙ ہاں، کوڑ کیوں ماریس؟ میرا تاں ساہ کڈھ گھدیس۔ کون؟ چندرا تیرا بھرا جیکوں بھیڄا ہاوی۔ ایݙے آ نظامݨ، او نظامݨ ایݙے آ۔ ایݙے آ۔ منحوس ترٹ مویا، ہاں تیکوں شرم نہیں آندی؟ صحیح۔ توں چپ کر تے منہ ݙیہدا کھڑیں۔ جیڑھے میں ہیکوں کٹیندی کھڑی آں، توں ہی کٹ۔ اچھا۔ ہاں۔ کھڑو، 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 میری ڳالھ، کھڑو، میری ڳالھ تاں سݨو۔ کیا ہے؟ کیا ڳالھ سݨوں؟ اے منحوس کوڑ کیوں مارے؟ ݙیکھ تاں سہی، ساݙا ہاں کڈھ گھدیس، اساں آکھیا شاید مردا پئیں توں۔ کیا آکھی وہ، کیا کوڑ مارے انہاں کوں؟ تیݙی وہ ہاں جی تے نہ جی، تیکوں ہی مروائس تے میکوں ہی کٹوائس۔ ہاں۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔